وی پئی ہے۔ آہا، ماشاءاللہ، گرمیاں وچ جناب والا ٹھنڈا تے سردیاں وچ گرم پانی۔ جنت کیا کر رہی ہو؟ یہ کیا ہے؟ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ کوٹھیاں اے دو کنیاں پیاریاں لگن لگی۔ السلام علیکم جی، امید کرنے آں کہ سارے ول ہوسو۔ میں احمد، تساں تکی رہے ہو کشمیر ٹی وی۔ تے جناب والا، اج نے سب توں پہلے تساں ساریاں کی ماڑی طرفوں عید مبارک۔ تے اج نا ولاگ ہے جیڑا اساں کرن لگے آں سٹارٹ۔ اج کوئی جلنے آں اتھے چاچیاں تایاں نے گھر جلے تے کوئی عید شید کھانے آں۔ تساں وی دسنے آں نال کہ ساڑی عید کیہا جی ہونی ہے، کیا سسٹم ہے، مطلب ہے ساری ویڈیو وی تساں دساں۔ تے تکنے ہوسو ساڑی پہاڑو نی شہزادی کھلتی ہے۔ تے ہن اساں جلے آں گھوڑے آ، اتھے اساں اندھے وچ آں تے ہن جائی رہے آں گھوڑے وچ۔ تے آئی جاؤ پھر ویڈیو نے نال جڑے رہو۔ پہاڑو نی شہزادی کڈو جی باہر۔ چلو جی، منڈا لو کہ منڈے بہت ہی مطلب ہے سپیڈ بہت مار رہے ہیں، تے جلے کچھ ہونا ہے تے پھر اس جگہ لانے بورڈ کہ بچہ ساڑا شہید ہو گیا۔ مارنے سپیڈاں، ویلنگاں کرنے ن، کوئی چارہ نہیں۔ اساں وی کیا پتہ اے کچھ نہیں کدے کیتا اساں ایہا جیا کم۔ تے چلو جی، جلنے ہوں پھر، آئی جاؤ۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ کوٹھیاں اے دو کنیاں پیاریاں لگن لگیاں ن۔ اے ہالے ٹائل نہیں لگی سی، اپری کی ٹائل لگی ہے سی۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ موسم نہیں پتہ چلا کہ بارش آنی لگی ہے۔ تھوڑی دیر پتہ چلنا سی کہ بارش آن لگی ہے، لیکن وہ موسم ٹھیک ہو گیا ہے۔ تے ہن اساں آئے آں کہ جلاں کتھے پھرنے ترنے سے، تساں وی نال دساں کہ کتھے پھرنے آں تے کتھے نہیں۔ تکن لگے ہوسو اساں ترے بھرا بیٹھے آں اپنی پہاڑو نی شہزادی پر، ہن جائی رہے آں اساں ادھرے۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ پار اے تساں پہاڑی سامنے لبنی ہوسی، اے کرجائی نی پہاڑی ہے۔ اتھے ہی میں گیا، ویڈیو شیڈیو بنائیاں، تساں تکیاں ہوسن پہلے ویڈیو جیڑیاں میں لائیاں نا۔ تے ہن اگے جلنے آں، تساں اگے نا ویو چیک کرانے آں۔ اے اگے اساں نا کھوکا لگا ہونا، بہت ہی مشہور کھوکا ہے، اندھے وچ ہے۔ تے اگے جائی رہے آں اساں گھوڑا کالونی وچ جائی رہے آں اساں۔ تے اتھے جلنے آں، تساں اتھے نا ویو چیک کرانے آں۔ اتھے اک چشمہ ہے، چشمے نا تساں دسنے آں کہ کیا ویو ہے اتھے نا، سارا مطلب ہے دساں ویڈیو نے۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو کہ کتنا مطلب ہے کہ سوہنا علاقہ ہے۔ اے کشمیر اک جنت نا نکا جا ٹکڑا ہے ساڑے کول، آزاد کشمیر کھرٹا۔ تے ماشاءاللہ بہت ہی پیارا لگنا ہے۔ تے میکی بہت ہی شوق رہنی ہے اک کہ جیڑے ماڑے ویورز ہے نا، انہیں میں اپنا علاقہ دس سکاں۔ تے تساں تکنے ہوسو، تکیا کرو ماڑی ویڈیو کی، لائک کریا کرو، چینل کی سبسکرائب کریے تاکہ تساں ایہا جیاں نویاں نویاں ویڈیو لبھے۔ بس جی، اساں تقریباً 2 منٹ لگسن اگے جانے، اساں سفر 2 منٹ نا رہ گیا موٹر سائیکل نا۔ تے پہاڑو نی شہزادی دبی ہے، نکے بھرو اساں نے، تے بس پجنے لے آں۔ تے تساں مزید ویڈیو بہت ہی اچھی لگسی ہے۔ تے انشاءاللہ اگے نیکسٹ ویڈیو ہے نا جیڑی، او تساں دسنا چاہنے آں اساں۔ اے تکنے ہوسو لفٹ ہے اے، اے جیڑی جائی رہی ہے پار چڑھی۔ تے اگے ساڑا نیکسٹ جیڑا پروگرام ہے نا، اے پروگرام ہے کل چڑھوئی وچ جاساں۔ چڑھوئی وچ تساں دساں کہ اتھے اک پریاں نے مکان ہن، بہت ہی پرانے مکان ہن پریاں نے۔ تے انشاءاللہ کل اتھے نی ویڈیو ہوسی، نیکسٹ جیڑی ویڈیو ہوسی، تے اتھے تساں دساں اتھے نا ویو کیہا جیا ہے۔ اے تکنے ہوسو جی، اے اساں نا نکا جیا کس ہے۔ اے پانی بہت ہی کم ہویا ہے۔ پرانے زمانے وچ لوگ ایہہ گل آخنے کہ اساں تاں اس لے نکے ہونے ساں، اساں نہیں سی پتہ ہونا کہ ایہہ آخنے سن کہ بہت ہی پانی زیادہ چلنا ہونا سی، لیکن ہن بہت ہی کم ہو گیا ہے۔ گند لوگ سٹنے وچ، مطلب ہے گندگی بہت ہو گئی ہے اس واسطے۔ تے اگے جلنے آں، تساں چشمہ دسنے آں جتھے اساں پانی پینے آں، نہانے وی ہے واں۔ تساں دسنے آں جلے اگے باولی ہے، بہت ہی پیاری وی لگسی باولی، تکیے تساں آپوں۔ اے تکنے ہوسو جی، اساں باولی کول پجی آئے آں۔ ہن پینے آں اساں تھوڑا جیا پانی، پانی پینے۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو پانی بہت ہی، میں آخنا قسم ہے، بہت ہی مزے نا پانی ہے، ٹھڈا پانی، گرمیاں وچ ٹھڈا تے سردیاں وچ گرم۔ کیا ہی مزہ ہے اس کشمیر نا۔ تے تکنے ہوسو نکے نہان لگے وے ن۔ پانی تھوڑا جیا پینے آں اساں۔ آہا ہا ہا، کیا بات ہے۔ اک اے تکنے ہوسو کہ چیڑاں نا پانی، نہ کوئی بیماری لگے تے نہ کچھ۔ ہن اساں چاڑھنے آں کاغذ اوپر، تاکہ کوئی ہور وی آوے تے نہا سکے یا پی سکے پانی۔ لوک اتھوں پینے سے وی کھڑنے، موٹراں وی لگیاں ہن، لوکاں نے گھر جانا پانی۔ تے تکنے ہوسو کہ نکے کس طرح، ہن اساں کیا پتہ ویڈیو بنانے آں تے تائیں بس کر گئے نا، نہانے سن نکے۔ انشاءاللہ جی امید کرنا کہ تساں یہ ویڈیو بہت ہی پسند آئی ہوسی، پسند آئی ہے چینل کی سبسکرائب ضرور کریے۔ ملساں نیکسٹ ویڈیو وچ، نیکسٹ ویڈیو پریاں نے مکان۔